سلام سلام نا يوتيوب channel تخاتلتي كمل لكم كما تخونوا እግዚአብሔር مسكن أنا بتعم سلامية بزلكم هو سلام فغري كسانة عبيت لوتي تطبقوا لأخاتكم نتمنى إذا زلكم يرد حفتكم يه يوتيوب channel حدش تتراها لكم بزانا يدور ملكة سبسكرايب ناقوركم بيت السبا يكون مالتي ورخاتي أنا خاخذ لك زي لأخاتكم كطعمكم يخليو كزناقعكم يخليو كوتا صبوق فيديو يلولكم ولا أخاتكم حيزة منسا أي كحمقي مالتي أسخاتكم كا سبسكرايب ناقوركم كم كل جزيكم شير لايك كومنت ناقوركم متبعكم أي فلين مالتي برخاتي بناتاتكم مورال بناتاتكم حاجز بناتاتكم برستعي متجمع أنا خسرح لغير مالتي سلازم برستعكم أي فلين برخاتي سبسكرايب غيركم شير لايك كومنت تقولوا لي كل جزي خا أزي لمسكنكم أزي الفوتيكم مالتي لما عندي حيزلكم متقل له فيديو خا أزي له كلتا فقرات حيزلكم متقل مالتي أزي له كلتا فقرات بتيك توك يرخومية كلتا نتبع حدا 1,000,000 تخطاتالي ألوه إذا ودي إبراهيم يبهل تجاوات خوشيو في مسيو بزح سوي فوتو بزح سوي فوتو بزح دقاف خالو تجاوات خوشو أزي نفع من السيو إذا تريوا لكم مسوخة أفكاريتيا كل تقول عسرما وليدهم يوم مالتي إذا نريد لنا إبراهيم على الجزاء بكانسر حمام تطغيعو دحر نويح سقاي نويح حمام بزح حساب شيري قورم نيريو دحر نويح سقاي دحر نويح حوارح محمام كا مويت اللي مالتيو زاوير منكستا سمايو وارسو تفكاريتخا صنعتي هبا مالتيو ولا ينفلطم ولا بزيجنت يكون بهيمانت يكون منم نجر يقرون أمبر كابزوم كل التسوات زيهم بزح نجر سو تمهيري مالت هاي تمهيرنا خازوم سوات زيهم تدعينا إذا فكرتو إبراهيم كابز حمم عدة جميرة كل جزء بحدا خوينهم يوم فيديو يصوروا كل جزء تشنفوا حميم خلو أو عرات كل جزء حكمنا خد كله لا استفلالي حكمنا تخد كله بزح سبي الفوتيو بزح سبي الغروة بزح تخطالي علوه زاف قريت جن تفلياتو أي تفلت إننا تعينا تمهرنا خزا سوزيا صنعات تخكلنا فقري إمنت أو الكيدان بتعمل صنعت الخونة قال نستيتي مخانا يلر إيكا هاي زا سويتو أو إمنت صنعتي بعلت الكيدان الكيدانا سوايا شل اللي تأزز كسكاب الموت اللي علت اقرنا خدت أو كل حكمناتات أو كل قنزاتاتو لك خنت فقري أب حدار مسألة نبرة مسألة توقعزل نبرة سكال موت معلتون مسؤو خوينا ناس عابتو نالا عالتو يعني رمالتي جن كأخو لسابسي كوم يقبردو كتحمم كلخا كتعور كلخا كتحنكس كلخا أكلك أخقود لك خلو أكلك أخقود لك كلخا حميم كعرات كترس كلخا كل سب بعل جزخا خوينو بعلت جزخا ويك أخوينا وي بعل جزخا خوينسي كوم أجيروسي اسكا السخا تحودخا ولا تموت دخاسي كم غيرسي يلا على كادو كل سب اي يلا على كاي كل سب كل على اي خلي تحميمك يصلك تحميمك يصيفك تحميمك مسخا ولا وليدو نوي عامتات حدار غيرو مسخا بعلك الكيدانكا سب ايكا ويكا سبيت خانيرا بعلت الكيدان كانيرا اندحرد حميمك اندحرد تسنيفك ابعارات اندحرد اوعيلك كل سب اي يلا على كاي سب ايكا سلالخونه وي سبيت خاص للخونت كل سب كل عليك أي خلي يغيرك أيو يسألك يسيفك أيو ولدها ويك أحواتك يوم كل على الخاز خلو فاميل الخمبر علو بزح سوون اللي يصنع كل سوي يخون كيلو الله بزح تصنع بالخونة سوون اللي قال يسبك علو ينتحد عينه وركس إنه ويحامي مسي بتقلم سبك بزح اللي مالت سلازي كبزا قال نسي ذاتها يتمهرنا لها صنعات امنت لحدا بعل حدار كاسو ويك أسويتها كمزي عينة مسواتي كتكفل لك نسخة بعل حدار كاتدا أخوينا ويبعلت حدار كاتدا أخوينا كمزي عينة مسواتنت ناقدن كتكفل يجبئك كامالاتي بعلك الكيدان تخونك ومن تدا أخونك فكر تدا أخونك نسو حميملك كاوغنو كيتا فلخا نسو سلال عورة كتقرفو عيجبئك يسو سلال حاممك تروحو عيجبئك كامالاتي كاتلي خلول دلخا بزح سبسي بتلي أو تيك توك منامن كنرق خلنا مالتي هذه ولا سؤالان كتفرا قال المصاحي بتفطروا على لخون نجر غودولن وي غودولن حد اهلي ولخون اسب تعاين خاتا اي تتامي منو تقرا خاتا اي خمزيلكا تملك خاتا اي خاتا مصلو
تصورها تايخات مسلولو لسباسي بزحات علو حمقات قالات المنزروسي أو سوشيال ميديا ستريخة لصحفوسي كلاتنا نرئينا حواتي معاري إن لهب لخلق حدا إجزابيري ملكع سلاللكا كي تمكح ملكع نيركا ملكع تغيري زود دزي معرخ ندي قنجو نيرو معرخ ندي ملكع نيا نيرو قلبت نيرو نقسنت نيرو قمت نيرو سوسان 3 كيلو نيرو 30 كيلوخا تغيرو اللي بالصحف رئي نيرو كانسر يدحننا كانسر بطعمي يلقنس ميزانو كانسر الحمام بطعمي يلقنس مالتي ያው እዚ ኸዓ ብጣዕሚ ሓቂቁ 30 ኪሎ እዩ ተቐቢሩ ስለዚ ነብሲ ነይርካ ጉልበት ነይርካ ፀጉሪ ነይርካ ብሕማም ምኽንያት ነብስኻ ወዲኻ ፀጉርኻ ክትምለጥ ትኽእል ኢኻ መልክዕ ነይርካ ብሕማም ምኽንያት መልክዕኻ ክትበላሸ ትኽእል ኢኻ እዚ ወዲ እዚ ማዕረኽ እንደ ቆንጆ ነይሩ ድሕራይ ምስ ሓመመ ዓራት ምስ በዓለ ግን እንታይ ዓይነት መልክዕ ሒዙ እኒኦ ረእይዎ እሞ እንታይ ዓይነት ቁንጅና ነይሩዎ እዚ ኸ እንታይ ኮይኑ እኒኦ ብሰንኪ ሕማም ቆንጆ ዝኾነ ፀጉሪ ነይሩዎ እዚ ግን ፀጉሪ የብሉ ተመሊጥንዮ ማለት ስለዚ ሓሚምካ ክትመልጥ ትኽእል ኢኻ ፀጉሪ ነይርካ ሓሚምካ ኣካልካ ክትጎድል ትኽእል ኢኻ ሓሚምካ ክትበላሸ ትኽእል ኢኻ መልክዕ ኣለኒ ኢልካ ከይትምካሕ እግዚአብሔር ንዝሃበካ ተመስገን ወሉ እና መልክዕ ተዳእ ሃሊካ ኮይኑ እግዚአብሔርካ ንዝሃበካ መልክዕ ተመስገን ጎይታይ ማሪ ኣነሲ መልክዕኛ ገይረ ስለልፈጠርካ ነሲ ተመስገን ወሉ ተመስገን መባል እዩ ኣካላት እንድሕር ዳ ሂውካ ኸዓ ንዝሃበካ መድሃኒ ዓለም ተመስገን ጎይታይ ማሪ ኣካል ሰኣነ ሰብ ብዙሕ ስለለሎ ተመስገን ጎይታይ ማሪ ንስኻ ግን ቆመና ስለለለካ መልክዕ ስለለለካ ብሰባት ምፅራፍ ኣድላይ ይኾን እግዚአብሔር እንድሕር ዳ ኣደልዩ ኣካላት ነይርካ ኣካላት የስእነካ መልክዕ ነይርካ ሓሚምካውን ትበላሸ ኢኻ መልክዕ ኣለካ መልክዕኻ ሃስስ ይኽእል ፀጉሪ ኣለካ ፀጉሪ ክምለጥ ይኽእል እግዚአብሔር ለዝሃበና ነገር ነመስግኖ ግን ካልእ ሰብ ኣይንመካሐሉ ሓሚምካ ከምዘይውን ሰለዩ ማለት እዩ ደቂ ሰባት ግን ኣይንመሃሪ ካብ ባዕለይ ጀሚሩ ሲ ለይንመሃር ደናቑር ኢና እግዚአብሔር ንዝሃበና ኣካላት ንዝሃበና መልክዕ ንዝሃበና ፀጉሪ ተመስገን የንብለዮ ታይና ንገብር ካባና ልታሕት ለሎ ሰብ ነሸማቕቕ ሕማም ከም ለሎ ሞት ከም ለሎ ሓሚምካ ምብልሻው ከም ለሎ እግዚአብሔር ሲ ሂውስ ከም ልኸልአካስ ስለለይ ነስታውስ ኢና ሆን ቲክቶክ ይርኢ ኣነ በተለይ ቲክቶክ ኣታታይኻ ትመስሎ ዋይ ኣታታይያ ትመስሎ ታይኻ ትመስሎ ዝመስል መልክዕ ሒዝካ ሲ ክትስዕስዕ መፂኻ ዝብሉ ሰባት ብዙሓት እዮም ማለት እዩ እና እንታይ ክብል ደለየ ማለት ዝወዲ እዚ ሲ ክሪኦ ከለኹስ ብጣዕሚ ይሓዝነ ከምዚ ዝፈልጦ ሰብ ከምዚ ትፈልጦ ሰብ ብጣዕሚ ኢኻ ትሓዝን ወላይ ትፍለጦ ብኣካል ሲ ሰብዚ ሲ እንታይ ነይሩስ እንታይ ኮይኑኒ እግዚአብሔር ኣምላክ ካብዚ ይኸውለና ካብዚ ይሰውረና ካብ ክልተ ግዜ ምርኣይ ኣምላኽ የድሕነና ግን ብጣዕሚ ይልሕዝነካ እዚ ልመስል ቆንጅና እዚ ልመስል ቆመና እዚ ልመስል ቆመና ኣካላት ነይርዎ ሲ ድሕሪ ዝኩሉ ሕማም ስቃይ ከዓ መኺኹ እንታይ ኮይኑኒ እና ካብ ሕማም ይሰውረና ካብ ክልተ ግዜ ምርኣይ እግዚአብሔር ኣምላክ ይሰውረና እዞም ልፃረፉ ሰባት ግን ከምዚ ዓይነታት ቪድዮ ክሪኡ ከለዉ ሲ ይመሃሩ ዶ ይኾኑ እዞም ልፃረፉ ሰባት ስናማኒ ንሕና ሓበሻ ኣይንመሃሪ ንሕና ሓበሻ ኣይንመሃሪ ካብ ባዕለይ ጀሚሩ ደናቑር በር ከምዚ ነገር ክትርኢ ከለካ ህዚ ክትመሃር ይግበአካ ጎይታይ መሓሪ ከምዚ ኢልካ ሕማም መድሕነኒ ዝልሃብካኒ ነገር ሲ ኣምላኸይ ከመስግነካ እምበር ክምክሐሉ ኣይብለየን በለይ ማለት እዩ ና ካብ ሕማም በተለይ ኣነ ዛ ሕማም እዚኣ በተለይ ሲ ወላ ብኣፍካ ክትንገር ከላ ሲ ስግፅ ይብለኒ በቃ ተፍርሐኒ ማለት እዩ እና ሶሻል ሚዲያ ይዘዋወሩ ብዙሕ ሰብ ይፎትዮም ፌመስ ሎሚ ከዓ ያው ትሪእዎ ኣለኹም ማለት ከምዚ ሲ በዓል ቃል ኪዳን ዝኾነ ሰብ ክትርኢ ከለካ እስካብ መጨረሻ ማለት ካብኡ ትመሃሮ ነገርስ እኒኦ እዩ ማለት እዩ ንሕና ከዓ እንታይ ክንኮን ይግበአና ኣሕዋተይ ኣወዳት ንኾን ኣወዳት ኮኑ ኣጓላት ኣብ ፍቕሪ እሙናት ክንኮን ይግበአና እስካብ መጨረሻ ሰብ ሓሚሙ ኢልካ ወይ ከዓ ኣካላቱ ጎዲሉ ኢልካ ሲ ክትገድፈ የብልኻ ካብዛ ቪድዮ እዚኣ ኣነ እዚአኒ ተማሂረ ማለት እዩ ቆንጅና ነይርካ ቆንጅና ክሃስስ ይኽእል እዩ ፀጉሪ ነይርካ ፀጉሪ ክምለጥ ይኽእል እዩ ቆመና ነይርካ ሕዳእ ሓሚምካ ክመክኽ ይኽእል እዩ ማለት እዩ ብርኻተይ ስለዚ እግዚአብሔር ንዝሃበና ሙሉእ ዓይነ ብርኪ ነመስግኖ ፈጣሪና
ካብ ሕማም የድሕነና ካብ ቀንዛ ስጋ ካብ ሕማም ካብ ሃሪስካ ምውዓልካ መድሃኒ ዓለም ይሰውረና ፍቅርሲ ጽኑዓት ክንኮን ይግበአና ሓደ ሰብ ስለለሓመመ ገጽ ክትከልኦ ክትቅየሮ ኣይብልኻይ ማለት በዓል ገዛኻ ወይ ከዓ በዓልቲ ገዛኻ ስለለሓመመት ገጽ ክትከልኣ ክትጽየፋ ክትርሕቃ ኣይግበአካይ ማለት እዩ ብርኻቴ እዚአን እየ ተማሂረ ስኻትኩም ከዓ ንእሽተን ተጠቕመኩም እያ ኢለ ተስፋ ይገብር ማለት እዩ ካብ ሕማም ይሰውረና እግዚአብሔር አምላክ ዓይነ ብርኪ ሂቡ ፈጣሪ ኩሉ ዓለም ኣይኽልአና ካብ ቃንዛ ስጋ የድሕነና አካላትዩ ካብ ምኽላእ ፈጣሪ ኩሉ ዓለም ይሰውረና ማለት እዩ ብርኻተይ በቀጻሊ ቪድዮ ክስካብ ንራኸብ ናይ ሎማዓልቲ መደበይ እዚኣ ትመስል ነይራ ባይ ባይ ብጣዕሚ ልፈትየኩም ሰብስክራይብ ናገርኩም ከዓ ቤተሰብ ይኩን ብርኻተይ